السلام عليكم ورحمة الله. عندنا السؤال السابع، السؤال الثامن عفوا، السؤال الثامن ويقول عندك سيارة، عندك سيارة؟ نعم، نعم عندي سيارة، نعم عندي سيارة. Do you have any car? Yes, I have a car. I have a car. کیا آپ کے پاس گاڑی ہے؟ جی ہاں میرے پاس گاڑی ہے. عندك دراجة؟ عندك دراجة؟ عندك دراجة؟ لا ما عندي دراجة، ما عندي دراجة، ما عندي دراجة. Do you have any do you have a bicycle? No, I don't have a bicycle. کیا آپ کے پاس سائیکل ہے؟ جی نہیں میرے پاس سائیکل نہیں ہے. عندك قلم؟ عندك قلم؟ نعم، نعم عندي قلم، نعم عندي قلم، نعم عندي قلم. Do you have a قلم or do you have a pen? Yes, I have a pen. کیا آپ کے پاس پین ہے؟ جی ہاں میرے پاس پین ہے. عندك عندك دفتر؟ عندك دفتر؟ نعم عندي دفتر، عندي دفتر. Do you have a copy? Yes, I have a copy. کیا آپ کے پاس کاپی ہے؟ دفتر، رجسٹر، کاپی. جی ہاں میرے پاس کاپی ہے. أبوك تاجر؟ أبوك تاجر؟ لا أبي فلاح، فلاح. Is your father is a merchant? No, my father is farmer. کیا آپ کے ابو تاجر ہیں، بزنس مین ہیں؟ نہیں میرے ابو کسان ہیں. من أين محمد؟ من أين محمد؟ هو من الهند، هو من الهند، هو من الهند. From where is Muhammad? From where is Muhammad? He is from India. He is from India. محمد کہاں سے ہیں؟ وہ انڈیا سے ہیں. ما لغته؟ ما لغته؟ ما لغته؟ لغته الأردية، لغته الأردية، لغته الأردية. What is his language? Language of Muhammad. Muhammad's language. What is his language? His language is Urdu. His language is Urdu. اس کی زبان کون سی ہے؟ محمد کی زبان کون سی ہے؟ اس کی زبان اردو ہے. عندك سيارة؟ نعم عندي سيارة. عندك دراجة؟ لا ما عندي دراجة. عندك قلم؟ نعم عندي قلم. عندك دفتر؟ نعم عندي دفتر. أبوك تاجر؟ لا أبي فلاح. من أين محمد؟ هو من الهند. ما لغته؟ لغته الأردية.